السلام علیکم۔ ہنی اے وقتا وائرس کرونا ءَ گوں بازیں ملکانی توکا، مثلاً مئے ملک بحرین ءَ، خلیج ءَ، بازیں ملکاں جمعہ نماز منع ہیں و جماعت نماز بھی منع ہیں، یعنی حکومتاں مسیت ہنی و جامع بند کتگاں۔ باز مردم ہمے جستا کاں اے چیز جائز ہیں کہ حکومتاں مسلمان منع کتگاں کہ جمعہ نماز بواناں و جماعت نماز بواناں، اے جائز ہیں؟ ما اے چیزے لازم بزانیں کہ دین اسلام اتکا پنچ چیزے حفاظت کنگ واسطہ۔ اشاں گوشنت عربی ءَ الضروریات الخمس، بزاں اے المی چیزاں محفوظ بباں، اے پنچیں چیز، اے ضروری المی چیزاں محفوظ بباں۔ اے پنچیں چیز ہمیشاں عربی ءَ گوشنت حفظ الدین والنفس والمال والعرض والعقل۔ اولی چیز دین حفاظت، دین مردم محفوظ ببی۔ دومی چیز حفظ النفس، مردم جند و جان محفوظ ببیتے۔ و سیمی چیز مال مردم محفوظ ببی۔ و چارمی چیز مردم نسل، غیرت و آبرو نسل مردم محفوظ ببی، حرامی نسل آئی توکا میتے۔ و پنچمی چیز عقل مردم محفوظ ببی۔ اشاں گوشاں الضروریات الخمس، بزاں المی چیزاں اے محفوظ ببنت دنیا توکا۔ اگاں اے محفوظ نہ باں، گڑا دنیا توکا فساد بی، فساد پھیلیتے، اے پنچیں چیز لازم محفوظ بباں۔ انی ما سرپد ببیں، ادا دو ضرورت موجوداں اے حالتا۔ یکی دین ایں، جمعہ و جماعت نماز ایں، و دومی النفس، جان حفاظت۔ شریں، تو گوشے اے دوئیں ضرورتاں ہنی کجامی ءَ گڑا ما بکنیں؟ چیا اے دوئیں چیز ہنی پورا ٹکرتگاں۔ ما وتی دینا بزیریں، برویں جماعت نماز بوانیں و جمعہ نماز بوانیں، یا کہ انا ما دومی ضرورت ءَ بزیریں، جان حفاظت ءَ وتی بکنیں، وتی اولی ضرورت ءَ یلو بکنیں، دین ءَ۔ اے دوئیں ہنی ٹکرتگاں۔ لہتے مردم ہمے ڈول سوچیتے کہ گوشتے انا ما رویں وتی نماز ءَ وانیں، جماعت نماز ءَ وانیں، جمعہ نماز ءَ وانیں، آ بیماری، شفا، مرگ و زندگی درا اللہ ءِ دستا ایں۔ علماء گوشنت، گوشتے جمعہ نماز و جماعت نماز دین جند نہیں۔ انا، جمعہ نماز و جماعت نماز دین پورا کن، دین جند نہیں۔ اشی مثال ہمشی، ما اگر جمعہ نماز نوانت، ما ظہر نماز لوگا وانیں، ما اگر جماعت نماز نوانت، ما لوگا نماز وانت کنیں۔ بچا مردم کدی کدی مسافر ایں، جمعہ روچا ظہر نماز وانی، جمعہ نماز نوانی۔ گڑا ادا علماء فرمائننتی، گوشتے ما وتی لوگا نماز کنیں۔ چیئے؟ جان حفاظت واسطہ۔ دین بھی محفوظ ایں۔ مارا نگوشت کہ وتی دین ءَ یلو بکنے۔ مارا منع نکت کہ ما وتی لوگا نماز بکنیں۔ ادا دین بھی محفوظ ایں، مردمانی جان بھی محفوظ ایں۔ چیا دین اسلام اتکا و دین اسلام مارا ہمے گوشی کہ اسباباں مردم بزیرے، ہرچی کہ سبب ہستن دنیاوی، گڑا ادا دوئیں محفوظ ایں، دین بھی محفوظ ایں، جان بھی محفوظ ایں۔ گڑا جائز ایں مردم واسطہ اے حالتا لوگا نماز بوانی۔ یعنی اے چیز ہنی کہ حکومتاں کتا، اے جائز ایں۔ و حکومتاں اے چیز کتا مئے شمئے واسطہ، سلامتی واسطہ، تاکہ مردمانی جند محفوظ ببی، مردمانی جان محفوظ ببی، اے بیماری، اے وبال، اے وبا مپیلیت مردمانی توکا، مردمانی سلامتی واسطہ اے چیز کتگے۔ و وتی لوگا بھی مردم جماعت نماز وانت کن۔ و وتی جنین چکاں گوں مردم جماعت نماز بوانی۔ و آ مردم کہ عادت بیتا مدام جماعت نماز مسیت وانی، آ مرچی وتی لوگا نماز وانی، آئی ثواب پورا رسی۔ چیا معذور ایں۔ و اللہ من دعا کناں کہ اے وبا ءَ دیر بکنتیں، مئے و شمئے و مسلمانانی سرا و سجیں انسانیت سرا۔ اللہ وت خیری بیاری، اللہ وت رحم بکنتیں سبحانہ و تعالی۔